السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 12 جنوری 2022۔ شما نوں کموکے ویڈیو ءَ بچار ات، اے نوجوان بچار چہ پیما، اے مئے وتی نوجوانے، مئے مطلب اشیں کہ ہمے بلوچستان ءِ مردمے۔ چے وڑا موٹر سائیکل ءَ بچار چلائینگا ایں اور چے وڑا مطلب اشیں کہ آ یک ٹائر ءِ سرا چلائینگا ایں۔ یعنی کمپنی گنوک بوتا کہ دو ٹائری کتا، سمجھتے نا؟ اے ساریں عقل مندے کہ یک ٹائر ءِ سرا چلائینگا ایں۔ حالانکہ سکیں خطرناکیں کارے، سمجھتے نا؟ اے مہ سمجھ کہ گونڈیں کارے ترا، مطلب اشیں کہ تو وتی دلا گلے کہ ما زبروں یا ما چی کنگا اوں، لیکن حقیقت اشیں کہ اے کاریں نوں حقیقت تو ادا بچار، ہمے یکیں کارا اے بھی کنگا ایں۔ بچار نوں اے سائیکل اے یک ٹائر کہ تو برے، اے دیما پدا گاڑی پیداکاں، نوں کنٹرول ءَ چہ کہ ڈن بی، بچار آئیں، آئیں وت گاڑی چیرا شو۔ نوں ادا گاڑی والا چے قصور؟ تو یعنی وت موتارا دعوت دا، نوں اے انجام بو۔ نوں اے پوٹو اگاں تئی ماتا سر بہ بی، تئی پتا سر بہ بی، تئی خاندان، خاندان و مات و پتا یلہ دے، درآمداں تک سر بہ بی، انچیں حال بی۔ تو انسان یعنی انچو وتارا مطلب اشی کہ بکن کہ آ وتی زندگی جی سر بگوزی۔ بہرحال باز افسوس گپے۔ نوجواناں خدا را چو مکنت۔ اگر اللہ مکن شما مطلب کوما بروئے یا اسپتال ہم بروئے بکپے، اے خرچ، اے زر، اے تکلیف، اے پروشگ، اے مصیبت، اے درو پدا چی خامخا وتارا چی تکلیف دیت؟ بہرحال یک نصیحتے، اللہ پاک شمارا ہدایت بدا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔